پیستا مزار میرم صوتی هزار میرم دیدن یار میرم یار مسراغ میرم پیستا مزار میرم صوتی هزار میرم دیدن یار میرم یار مسراغ میرم تگی درختی پیستا یک پیستا لب نشسته تگی درختی پیستا یک پیستا لب نشسته خندیدن ناز دارد پیستا بلب شکسته خندیدن ناز دارد پیستا بلب شکسته پیستا مزار میریم صوتی هزار میریم دیدن یار میریم یار و سراغ میریم. بینندگان عزیز، انا ما اینجا در شاهراهی خاروخ قرار داریم. در یک گوشه راه دیدیم اینجا یک درخت پیستا وجود دارد، بسیار یک درخت زیبا. عزیز بانو، تأثیرات شما از انا همین لحظه ها؟ Если честно, я первый раз вижу дерево фисташки, да, это фисташка, да? Дерево фисташки. У меня большое впечатление, честно, я не видела, как они созревают. Вот теперь первый раз вижу, какие они на самом деле, какой у них фрукт, так скажем, или орешки, что ли. Так что удивлена, честно, на все 100. اینجا راستی این پیسته ها حالا پختگی نیستن. گمان میکنم تخمین از روی تخمین خودم انیق گفته نمیتونم، با فکرم تخمینا تو تیرما آماده میشود. اگر دونید در بازارهای کشور ارزشش بسیار هم گران است. ببینید پیسته طبیعی تاجیکستان. شرشره‌ای با حشمت از این قدر بلندی نمیدونم 100 متر یا که 200 متر از بلندی او با پایان میخورد. وقتی به دست شما میزند دست رو درد میدهد. Да, на самом деле, это природная красота, дорогие друзья. Я вообще в шоке. در اینجا نقلیاتی گروهی کاری وطنی من در شستشوی ماشینه ها رایگان که از طرف طبیعت اینجا برقرار گردد است. ببینید چقدر زیبا.
ماشینا میروند ما با دوچرخه میرویم